اهو سڀ ڪجهه مان ڪرايو. پاڻ ڪرايو سڀ مطلب هي ڪو ڌاڙيل نه هيا، ڊاڪو نه هيا، توهان پاڻ نه، هي هنن کي خبر به ڪانه هئي. اڇا. اهو ايڏي ئي. ويڊيو ڪاٿي ڀري وئي آ؟ اهو غوثپور سائيڊ. غوثپور واري سائيڊ تي ڪيو. اڇا. ناظرين هي اهم خبر آهي جيڪا اوهان تائين شيئر ڪيون پيا ست ڏينهن مبينا طور اغوا ٿيل هنگورجا جي صحافي فياض سولنگي ڊرامي اندر ۾ بازياب ڊرامو رچائيندڙ ٽن ڄڻن کي گرفتار ڪرڻ جي دعويٰ S S P Khairpur Tauheed ul Rehman Memon ۽ S S P Kashmore Zubair Nazir Shaikh جي گڏيل S S P head quarter press conference صحافي فياض سولنگي کي ڪشمور جي جمال واري ڪچي مان بازياب ڪرائي ورتو آهي. S S P Khairpur Tauheed ur Rehman Memon, S S P Kashmore Zubair Nazir Shaikh, police ڪارروائي ڪري جديد ٽيڪنالاجي جي مدد سان سوشل ميڊيا تي ويڊيو اچڻ بعد شاهه دوست نالي شخص کي گرفتار ڪيو ويو آهي. گرفتار جوابدار شاهه دوست جاچ دوران ٻڌايو آهي ته صحافي فياض سولنگي اغوا نه ٿيو آهي، ان کي سندس ئي چاچي مظهر سولنگي جي چوڻ تان اغوا جو ڊرامو رچايو آهي. پوليس ڊرامي انداز ۾ مبينا طور اغوا ٿيل فياض سولنگي ۽ ڊرامو رچائيندڙن کي گرفتار ڪري ورتو آهي. جوابدار وڌيڪ جاچ دوران ٻڌايو فياض سولنگي جو پنهنجي چاچن سان زميني معاملو هلي رهيو هو جنهن تان هي ڊرامو ڪيو هيو. S S P Khairpur, S S P Kashmore. مبينا اغوا جو ڊرامو رچائيندڙ شاهه دوست مظهر سولنگي ۽ حنيف کي گرفتار ڪري ورتو آهي. ڪجهه جوابدارن جي گرفتاري لاء پوليس جا ڇاپا جاري آهن. S S P Khairpur, S S P Kashmore. ياد رهي ته صحافي فياض سولنگي واري معاملي جو وڏي وزير ۽ آء جي سنڌ طرفان به نوٽيس ورتو هيو. S S P Khairpur, S S P Kashmore. خود هي همين the ڪي گئي هم ني تو ڪوئي اغوا نهين ڪيا. هم تو آئي هي نهين خيرپور ڪي طرف اس مين اس ڪا جو مرڪزي ڪردار هي وو جو اس ڪا جس ڪي مين پلاننگ ٿي وو اس ڪا اپنا چچا ٿا جس ڪا نام هي مظهر علي سولنگي پھر اس ڪي ڊسڪلوزر پي هم ني مظهر ڪو اريسٽ ڪيا اس ني بي اسي چيز ڪو ڪنفرم ڪيا ڪي هان بلڪل هم ني يي خود ساخته ايڪ ڊراما ڪيا ٿا اور پھر فردر هم ني ان ڪي هي پوائنٽيشن پي جمال ڪي ايريا سي فياض سولنگي ڪو رات هي برآمد ڪيا هي اور هم آپ ڪو شو بهي ڪر دين گي ابهي ليڪن اس مين ان ڪا ايڪ اور چوٿا ملزم هي جو ابهي فرار هي اس ڪي پيڇي هماري ريڊز ڪنٽينيو چل رهي هين اس ڪو بهي انشاء الله جلد گرفتار ڪرين گي.